ڄام کت چمبڑدی پئی ہے۔ حال ہے، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ میں یوٹیوب ݙیکھدے پئے ہو اصغر برانڈ 2۔ مارا جلدی کوں سبسکرائب، تہاکوں مزیدار ویڈیو ݙکھیندا پئے۔ میرا ملیر پاݨی بھریم تے پاݨی شاݨی پی تے ونڄݨا اساں۔ بھنڈی پٹݨی ہے، بھنڈی۔ ملیر میرا آمدا پئے۔ او آپ پینا کھڑے۔ اوئے پاݨی پینا اوئے۔ جلدی چا آ تے ٻالا۔ اوئے۔ پاݨی بھر تے کزن۔ چوکھا پاݨی بھر آئیں۔ اے پاݨی ویٹ ݙے۔ واٹر ویٹ ݙے۔ آؤ۔ اساں بھنڈی پٹݨی ہے، شام بھاڄی بݨاوݨی ہے۔ تے سبزی ہے کونا، سبزی صاف راہ دی خود نہیں مجھے تو۔ چلو میں تو سبزی پٹے نوں۔ سبزی پٹ کے اولا تہاکوں اڳی تے ݙکھینوں۔ تے واٹر کھالے پمپ تے ٹوٹے۔ آ وے آ۔ آ۔ ارے آ تیرے کوں ݙکھاواں بھنڈی، ادھر ہے ادھر۔ وہاں پر ہے ادھر بھنڈی ہے کپاس دے نال۔ او بھنڈی ہے بھنڈی۔ اے لڳ پئی ہے۔ ارے یہ بھنڈی ہے؟ ہاں بھنڈی، ادھر دیکھو بھنڈی۔ ارے یار یہ میں نے بھنڈی نہیں دیکھی تھی۔ پالی بالٹی میں۔ نو، نو۔ آؤ نو۔ توں پروں ول ونڄ۔ توں پروں ول ونڄ۔ توں پروں ول ونڄ، توں پٹ ݙو، میں پٹ ݙینا۔ شاباش۔ ڄام کت چمبڑدی پئی ہے۔ پکی نہ پٹ۔ آؤ۔ یار، بھلا سراٹ مت دے اپݨے ہتھ کے بھلا۔ اے کھڑی۔ پتہ نہیں کیا ہے۔ اے پاٹے والی اے کھڑی ہے۔ ہک ٻئی اے کھڑی ہے۔ کتھاں ٻئی؟ وال تری تیرے میں بھنڈی میں۔ بھنڈی آ رہی ہے۔ آگے چلو، آگے۔ آگے کدھر ہے ڄام؟ آگے ہوگی یار، ادھر تو نہیں ہے نا۔ اے ہے، اے پکی ہے، کچی ہے؟ یہ یار، یہ مجھے پکی لگ رہی ہے، اس کے اندر پکی ہے، اس کو چھوڑ دیتے ہیں۔ ہاں، چھوڑ دیتے ہیں۔ وہاں پر وہ دوسری کوئی دیکھیں۔ اس کا پھر بی بن جائے گا، بی پھر اگا دیں گے۔ اکھ بہت اکھ بہت لگی تھی، مگر یہ ایک دانہ لگا ہوا ہے، یہ مجھے لگتا ہے پکی ہے۔ پکی ہے نا؟ یہ دونوں پکے ہیں میرے کو لگتے ہیں۔ نہیں، نہیں، ایک وہ اس کے پیچھے بھی کھڑی ہے۔ اساں بھنڈی شنڈی پٹ تے ولا تہاکوں آ تے ملدوں۔ اساں سئیں بھنڈی شنڈی پٹ تے بالٹی ݙکھال۔ اے ݙیکھے۔ پٹ ڳئے سئیں بھنڈی۔ بھلا بھری ڳئی بالٹی میں۔ ہاں۔ بالٹی بھری ڳئی سئیں۔ آ بھلا جی۔ تے ہݨ اساں ویندے پیوں گھر دی طرف۔ تے گرمی بھلا ہے ٻہوں، ڈھیر ساری گرمی ہے۔ اللہ معاف کرے۔ تے بس ہݨ گھر دی طرف کیتے پیوں روانہ۔ تے رکھ تے ولا اساں آ ڳئے زمین تے۔ زمین تے ولا اساں آ ڳئے، اساں بھوں چاوݨ آسے۔ سرائیکی زیادہ سرائیکی سارے آکھن تے بھوں چاوݨ ویندے پیوں اساں ایݙے ویندے پیوں۔ پنجابی آکھن توڑی۔ تے پنجابی آکھن توڑی۔ اساں بھوں چاوݨ آئے تے ایݙا ملیر تھی آ کھڑے۔ تے اساں ویندے پیوں تھی۔ تے بھوں چاوݨ آئے۔ تے کپاہ چ ویندے پیوں۔ رستہ تے ملیر میرا بھوں ملے نہ ٻیٹھے، اساں ونڄنے بھوں ملوا گھنوں۔ تے مال بکھا کھڑا سے، بھوں سوں ملا تے ستاوا کرنا ہے، ایں وجہ توں ملیر میرا ݙیکھ گرمی تھی، سارا وجود پسیا پیا، محنت کرݨا پئے ݙیکھ۔ ہتھ لا ݙکھاواں تہاکوں، ایݙے ݙیکھو۔ اے سارا پگھر وے، ایݙے ݙیکھو۔ زردا پئے سارا پگھر ہے۔ ݙیکھ لڳا پئے بھوں۔ شاباش، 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 زور لا۔ کٹھا ہے، ہمت کر، ہمت کر۔ تے ہیں وجہ توں بھوں شوں چا تے ولا ونڄݨا تھا، ٻی جھات کھیسوں ولا ٻی جھات ونڄݨا ہے، تھوڑا کم ہے۔ تے تھوڑا کھیسوں موسم بݨیا ودے، اللہ خیر کرے۔ ایݙے اے موسم بݨیا ودے۔ پتہ نہیں بارش آمدی نہیں آمدی۔ ہر پاسے تاں آمدی کائنی سڄݨ۔ ہک دفعہ آئی تے ہݨ تک آمدی نہیں۔ تے باقی بھوں شوں چینے پن چھوکرے۔ شاباش، شاباش، جلدی چو یار، ٹائم تھوڑے۔ گرمی ہے۔ اے ݙیکھ۔ تے تہاکوں آواز آندی پئی ہے، تساں غور نال سݨو۔ اے کیا دی آواز آندی پئی ہے؟ ساݙے پیر تے اڄ وݙا لنگر ہے، پیر گلاب شاہ تے۔ تے وݙا سارا لنگر ہے اڄ، ماشاءاللہ۔ 3 ݙینہہ چلدے، 3 ݙینہہ۔ تے اساں او ݙینہہ ویلے پیوں۔ ملیر میݙا توری شوری رکھ تے ولا آمسے، ولا اساں کٹھے ویسوں۔ تے آواں تے اتھاں اے کہیں کپڑا چاوݨ آئے ودن نا؟ ہاں۔ چادر۔ تے چھوٹے پیر ہن ساݙے تھئیں، ساݙی وستی دے نال ہن چھوٹے پیر۔ تے تھئیں آئے ودن چادر چاوݨ، تھئیں چادر چا تے ولا اتھوں روانہ ویسن ساݙے وݙے پیر تے گلاب شاہ تے، تھئیں وݙا لنگر ہے۔ حالی سولنگ، کچی سولنگ تے باقی چھوکرے رکو ویندے پن کجھ۔ تے ماشاءاللہ دربار آ چکی ہے رو سامݨے او۔ تے نظردے پئے ہوئے، تہاکوں ݙکھا ݙیواں درخت تے۔ اے دربار ہے ݙیکھو۔ باقی عوام بھی بلا رہی ہے، سپیڈ ماری ویندی ہے لنگر کوں پڄݨ واسطے۔ تے چھوکرے بھڄدے ہن پچھوں، رکو آمدے پن۔ بھڄا وے، بھڄا، بھڄا۔ لنگر مک نہ ونڄے۔ ساݙے بندے اڳاں تک نہیں ہے۔ پچھوں میرے پچھوں چھوکرے آمدے پن ڈھیر سارے۔ تے تہاکوں بنے تے ݙکھا ݙیواں، او ویندے پن، او چھوکرے ݙیکھو۔ اور او لائن لڳی پئی ہے چھوکرے دی ساری نی۔ اساں پڄݨ والے سے پیر گلاب شاہ تے۔ گرمی ہے۔ Thank you.